السلام علیکم میݙے یوٹیوب فیملی ممبر، امید کرینداں جو سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ سنگت، تساں اے ݙسو، پہلے پہلے تاں ڳالھیں تاں اڄ ٻہوں ڈھیر ساری ہن کہ جو ہفتے بعد ہی آیاں تے ہفتے بعد ویڈیو بݨدی پئی۔ میں آکھیا چلو اڳے جیویں پہلے شروع چ حوصلہ افزائی کریندے رہے، پر جو گھٹ ڳئے تھوڑے۔ تے او مزہ تاں تھوڑا نہیں، میں آکھیا چلو ساراں دوستاں کوں وت ویڈیو بݨاؤں، سامݨے آؤں تے گپ لاؤں، ملوں شلوں۔ تے کوئی ݙو چار ڳالھیں دی ڈسکس کرنی ہے، او کروں۔ تے تہاݙے کول جتھاں جتھاں ہیوے، سارے ݙسیسو تہاݙے کول موسم دی صورتحال کے ہے۔ ساݙے کول تاں راتیں 12 وڄے بارش آ پئی ہے۔ ٻہوں ذلیل تھئے، پہلے تاں اندھار ہے۔ ساݙے کول بارش آوے تے بھاویں نہ آوے، اندھار تاں مسٹ کھڑا ہے۔ اچھا، اندھار آئے، اوں پہلے پورا ریت نال۔ وت بارش لڳی رہی اذاناں تئیں تھوڑی ٻہوں۔ اچھا، جیڑھی ڳالھ میں پچھݨا چاہندا، میں ݙو چار ہن، خاص ڳالھیں ہن، میں کہ سارے دوستاں نال شیئر کروں۔ میݙے علم وچ نہ ہوون، شاید تہاکوں علم ہووے۔ پہلے تاں اے ݙسو جو رات جیڑھا بدل ہئی، بارش ہئی، چنڳی ٹائٹ ہئی، ٹھیک ہے، تے بجلی کتھاں ڈھٹھی ہے؟ کہیں دے آسوں پاسوں ڈھٹھی ہے تاں او ݙسیسن فلاݨی جاہ تے ڈھٹھی ہے۔ تے جو واج تاں میں بڑی لیٹ تک سݨدا رہیا تے چنڳی گونج ویندی رہی ہوندی، لمبی گونج ڳئی، لیکن پتہ نہیں ڈھٹھی کتھاں ہے۔ اللہ، دعا تساں سارے وی کریسو چا، آمین آکھسو چا، کمنٹس وچ آمین آکھ ݙیوائے تے دلی دعا منگائے چا۔ اللہ ہر کہیں کوں اپݨی حفظ و امان رکھے، جیڑھا کوئی جتھاں ہے محفوظ رہوے۔ ٹھیک ہے، جیڑھے جیڑھے مقام تے جو جو ہے، مسافر ہے، گھر ہے، جتھاں ہے، سارے جتھاں ودن مسلمان، ساراں کوں مولا پاک اپݨی حفظ و امان رکھے۔ آمین ثم آمین۔ ٹھیک ہے، ݙوجھا میں اے ݙساں جو میں ویڈیو چڑھیندا کھڑاں ہفتے چ ہک ادھی دفعہ، ݙو دفعہ چاڑھ گھناں یا ہک دفعہ۔ کیا ٹھیک ہے یوٹیوب واسطے یا غلط کریندا پیاں، کیا کیتا ونڄے؟ تے تریجھی ڳالھ ہے جو میں نواں چینل بݨاوݨا چاہنداں شارٹ ولاگ دا۔ تاں تہاکوں سارے تساں ڄاݨدے ہو کہ جو ٹائم پورا کرݨ بڑی مشکل بݨ ویندی ہے۔ ٹائم پورا نہیں ہوندا پیا، تے لہذا میں چاہندا پیا نال ہک ٻیا شارٹ چینل بݨا گھناں۔ اے کوئی ݙس سڳدا ہے۔ تے ہک ٻئی ڳالھ جیڑھی ساریاں توں زیادہ اہم تے منافع بخش ڳالھ ہے، او اے ہے جو انسٹاگرام توں بندے ویڈیو لا کے کیویں پیسے کماندے ہن، تھݙوں پہلے مونوٹائز چینل کیویں ملدا ہے؟ اگر کہیں کوں علم ہوسی تاں میکوں اپݨا نمبر کمنٹس وچ شیئر کریسن، میں انہاں نال واٹس ایپ تے رابطہ کریساں۔ ٹھیک ہے، تساں سارے اپݨا خیال رکھو، اللہ حافظ۔